وڃ نالي الله جي، ڏئي وڃ نالي الله جي، ڏئي وڃ نالي الله جي، ڏئي وڃ نالي الله جي. حق! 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 او ابا! ابا! ابا الله وڏو عرب جي نات ڏئي وڃ. او ڏئي وڃ ابا! چڱو ٿو ٿئي. آئون چوين ٿو ڌاڙيل کڻي ويندئي. نه ابا! ابا تون ڏي وڃ. ابا! الله ڪندو ته 200 والن جو پلاٽ ملندوئي ڪارنر وارو بھشت ۾. نه صفا ڪو نيرانو آهين. ابا! ابا تون ڏي وڃ. ابا تون ڏي وڃ رب جي نانء تي. او آئون چوين ٿو نه ته بڇڻي کيسو ڪٽي ويندئي. ٻڌائي ٿو ڇڏيئين. ڏئي وڃ رب جي نانء تي. جنجال فقير! هيء توهان جي پنڻ جي پڙي ڪانهي، هيء اسان جو اسٽوڊيو آهي. ابا ساڳي ڳالهه آ، اسان فقيرن کي ڇا آهي، تون ئي کڻي ڏي رب جي نانء تي. پاڻ پهرين ٿوري ڳالهه ٻولهه ڪريون، پوء ڪريون ٿا ڪو ها. ها چڱو ابا، اول ڳالهه ٻولهه. ڀلا تون هيڏو ڏٽو مٽو لڳو پيو آهين، ڪو پورهيو ڇو نٿو وڃي ڪرين؟ ڏٽو مٽو آهيان، پورهيو ڇو نٿو ڪريان؟ پورهيو ڪري ڇا ڪندس؟ پورهيو ڪري پڙهي پئين ها. پڙهي پوان، اهي پڙهيل پيا ڌڪا کائين، انهن کي روزگار ئي ڪونه ٿو ملي، پڙهي پوان ته ڇا ڪريان ها؟ پڙهي پئين ها ته ٿي سگهي ٿو توکي ڪا نوڪري ملي پوي ها. نوڪري ملي ها ته ڇا ڪريان ها؟ نوڪري ملئي ها ته وڏو آفيسر ٿي وڃين ها. آفيسر؟ وڏو آفيسر ٿيان ته ڀلا ڇا ڪريان ها؟ آفيسر مطلب ته ان کان پوء ترقي ملئي ها، ان کان به وڏو آفيسر ٿي وڃين ها. ان کان به وڏو آفيسر ٿي وڃان ها، پوء ڇا ڪريان ها؟ وڏو آفيسر ٿي وڃين ها ته ڪارون، بنگلا هجنئي ها. هل ڀلا ڪارون به هجن ها، بنگلا به هجن ها، پوء ڇا ڪريان ها؟ ڪارون، بنگلا هجنئي ها ته ڏاڍو آرام سان زندگي گذاري سگهين ها. ٻڌوس، يي هينئر وري ڪا ڪوڏر پيو هڻان ڇا؟